تا حالا این سوال براتون پیش اومده که اگر توی جی تی ای های مختلف با تانک به ماشین های مردم بزنین چه اتفاقی میفته؟ بریم ببینیم. شروع میکنیم با جی تی ای 3. تانک جی تی ای 3 واقعا عجیب قوی بود، یعنی تا زمانی که شما رو از تانک پیاده نمیکردن هیچ غلطی نمیتونست بکنه پلیس. جی تی ای بعدی وایس سیتی هست، این بیشتر شبیه نفربره تا تانک اصلی میدان نبرد، ولی خب اینم کیف خودشو داشت. کلا تانک توی جی تی ای کیف داره. بعدی جی تی ای سن آندرس سی جی قهرمان، اینم خیلی کیف میداد، رمز میزدیم میوردیمش شهر رو میریختیم به هم. بعدی جی تی ای آی وی که این دیگه واقعا باید بهش بگیم نفربر ولی بازم حال خودش رو داشت، خیلی ما کیف میکردیم با این. فیزیک جی تی ای آی وی هم که میتونم بگم بهترینه، رقابت تنگاتنگی داره با جی تی ای وی. آخری جی تی ای وی که تانک میتونستی بخری مثل همیشه یا رمز بزنی.